بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه من والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب باب العدد لا ينالنا لسوست كفلال لنا العدد يمجمع القال ولتنيا ولا ينقومنا والقسم الثاني ما يجري على عكس القياس عكس ملون تفسره أي على خلافه يمجمره على القياس يذكر مع المذكر ويؤنث مع المؤنث سنجر سنة ولتنيا عينة دقمه على خلاف القياس مفسال فيؤنث مع المذكر ويذكر مع المؤنث مالت مذكر سيهون معدود بشرط ذكره ومعدود بمذكر شرط المذكر لاي تأتأنيث يقبع المؤنث لاي دقمو تأتأنيث يوجقال شرط من النولنا بشرط ذكري المعدود طيب لمن هنا كابن مالك نقلوا يسكمتوت علة على السن لببلن سمع الله وهو من ألفاظ العدد 3 و9 وما بينهما مطلقا كم بيجوز يالنو بيت 3 بالتاء كل 10 أو لل10 في عد ما أحده مذكرة كسوست كاسر بتاء تناجر معدود مذكر كهنا في الضد جرد لسيد كهنا دقمو كتعربتو والمميز جروري جمعا بلفظ قلة في الأكثر بلو كذابها للوجن أعداد الجامد سلزيه على خلاف القياس نومي متاو مذكر قار تأنثال تأنيث قبابتال مذكر قار دقمو مؤنث قار يذكرال كسوست اسكسنتال نعم من ألفاظ العدد وهو من ألفاظ العدد 3 و9 وما بينهما سوست نازتين كما كاكلاتشو يال مطلقا يعني انغري تفصيل سلام ياسፈልገው ነው አለዛ 10 እዚህ حكم የሚገባበት መንገድ አለ የማይገባበት ምን አለ ይያልን መንገድ አለ مطلقا ማለት اي سواء أفردت عن 10 نزاون ያልናቸው ከ3 እስከ 9 ከ10 ሳይመጣ ብቻዋን የመጣችን ቢሆን نحو عندي 3 رجال بالتاء أفردت عن 10 አልተረከበች و3 نسوة بتركها እንግዲህ ለወንድ በታ ተምይዙን ምን አርገህ አምጣ ብለዋል والمميز جروري جمعا غالبا بلفظ القلة نوميهم جمعا بلفظ قلة في الأكثر 3 رجال و3 نسوة إيه تمييز نوميبال يا 3 تمييز إلى 10 أو إلى 9 مجرور نوميهونه من دزا نوميهونه يعني نجري بلفظ قلة في الأكثر بلفظ طيب وقوله تعالى من بيسقدمهم نجري تقولون نبره سخرها عليهم 7 ليال و8 أيام الآية 7 من سورة الحاقة يقول سخرها عليهم 7 ليال هي ليالي نميلهم يقول يا ليلة يا مؤنث من دن سلوانا منا مفردنا بالله لا مفردنا قمة استمقابا وجمع ميلو من وراء الصواب الصحيح مفردو نومي التاية ليلة مؤنثة سلوانا 7 ليال بالتذكير في المؤنث 7 لي تأسى قبا و8 أيام إيه دقمو يوم مذكر سلوهنا 8 لي من أسقبا تأسقبته و8 أيام سلذي سواء أفردت عن 10 لالو مثال أمدتو مثال شاهد من كتاب الله سبحانه وتعالى وشاهد من صاحب المد أو مثال من صاحب وهكذا أو ركبت مع 10
10 ጋርም ቢረከቡ ከ3 እስከ 9 ያሉ ህክማቸው ያው ነው نحو عندي 13 غلاما የሙረከብ ደግሞ ተሚዝ ምንድነው የሚሆነው ብለናል ሙፍረድ ሆኖ መንሱብ ስለዚህ ቃዋይዶችን የሚነገሩትን ማስተዋወስ አሁን عندي خبر مقدم ነው 13 مبتدا مؤخر ነው مبني الجزئين ነው محل ነው የሚሰራው في محل الرفع ነው የሚባል አሁን غلاምን የሚለው ሙዘከር ስለሆነ ተሚይዙ 30 ላይ ምን አስገባልን ይያልን ታገብ قدم مفردا هنا አሁን ደግሞ مع العشرة ምን ሆነ ሙረከባም ቢሆን ሙፍረዳም ቢሆን ከ3 እስከ 9 ህክማቸው አንድ ነው على خلاف القياس ነው ጀር የሚያረጉት 10 ያመጡልናል እዙ ግር መንገዳችንን ግን ልብ ካል ሙአነስ ጋር ታ ያስገቡባት ነው የሚያመጣው ሙረከባ ከሆነ ለሙዘከር ጋር አይገባባት ስለዚህ ሙረከባ مع غيرها ከሆነ 10 على القياس ነው የምትመጣው ብቻዋን ከሆነ ሶስተኛው ቂስም ወደፊት ይመጣልናል طيب عندي 13 غلام و14 عبدا إيالنا نلالنا وهكذا إلى 19 رجلا في المذكر و13 أمة و14 جارية إلى 19 امرأة في المؤنث إذن ضابطون ندزنا የሚያስቀምጡት ህጉ ቀላል ነው በተጥቢቅ ላይ ግን ምን ይሆናል ብለናል ብዙ ትላልቅ ሰዎች ራሱ ይሳሳታሉ አጠቃቀም ላይ ምንም ይሆናል ይሄንን ኸልፈው የሚናገሩ ስላሉ ይሄ ነህው የሚባለው ነገር እንግዲህ መቅሱድ ለغيره ወሲላ ነው ተብሏል አንተ استخدام ላይ ስትጠቀም ነው ትክክለኛ አድርገህ መጠቀም ያለብህ استثمار ማድረጉ ያስፈልጋል طيب أو ركبت مع 20 وما بعده بالعطف ይሄ ተርኪቡ ዘላይ እንግዲህ ካሁን በፊት بالعطف አላሉም ነበር بالعطف የሚሉበት ቦታ ይመጣል ብያለሁ ይሄው መጣ ከ30 እስከ 9 ሙፍረዳም ብትሆን 10 ጋር ብትረከብ بالنسبه لتركيبها مع 10 وعليكم السلام تركيبه حقيقي ነው ብለና وبالنسبه لتركبها مع 20 واخواته تركيب አይባልም ያው አብሮ መምጣቱን ታይቶ ነው ምንድነው የሚባለው عطف ስለሆነ مركب በስጢላሃቸው مركب አይባልም طيب ስለዚህ አብረው መጣመራቸውን መምጣታቸውን አይቶ ነው طيب نحو عندي 23 رجلا خبرون ተቀድሙ ነው እንትኑ ኢራቡ عندي خبر ነው مقدم 30 የሚለው ምንድነው مبتدا مؤخر ነው و20 የሚለው በ30 ይታጠፋ علامة الرفع واو ملحق بالجمع المذكر السالم ስለሆነ رجلا تمييز ነው እንግዲህ 20 تمييز الى 90 ምን ይሆናል ብለናል እንደዛው እንደ ሙረከቡ تمييز ነው የሚሆነው وميز ال20 لل90 بواحد ك40 حين مفرد ሆኖ منصوب ይሆናል الى 99 غلاما في المذكر عندي 99 من نلالم في المذكر غلام و23 أمة عندي 23 أمة كثلاث من أرجه تأيتن ثلاث إلى 99 جارية في المؤنث إن هذا أخي له من نمل في سورة صاد 99 نعجة لذلك 99 درس بزاينة ملكو على خلاف القياس ነው የምትመጣው 30 ቻዋንም ብትሆን الى 10 ጋር ብትሆን 20 واخواتهم ጋር ብትታጠፍ بعطف مركبه ሆና ብትመጣ على خلاف القياس الا ይذكራሉ ብያለሁኝ ለምን ይሄ ሆነ 30 እና 9 ለምን በዚህ على القياس ለምን አልመጡም ለምን على خلاف القياس ሆነ ለሚለው መልስ ሲያቀርቡ قال ابن مالك الامام المعروف وإنما حذفت التاء من عدد المؤنث وأثبتت في عدد المذكر في هذا القسم أي في القسم الثاني هي هنبت مكنايتها لببلو لأن 3 وأخواتها 3 4 5 إلى 9 نظائر مالتنا أخوات
أسماء جماعات يمن سموش ناتشو የጀማዓ የጀምዕ ስሞች ናቸው እንግዲህ 3 5 6 የሚባለው ለምንድን ነው ለጀምዕ ነው የጀማዓ ስሞች ናቸው ከዙምረቲን ወኡመቲን ወፊርቀቲን እነዚህ ዙምራ የምትለው كذلك ኡማ የሚለው ፊርቃ የምትለው አስማዕ ለጀማዓ እንደሆነ ሁሉ እነዚህ 3 3 4 5 የሚለው ኢላ 9 የጀማዓ መገለጫ ስሞች ናቸው إذا أسماء الجماعات بمهن إن زمرنا إن أمة إن فرقاقا يجنانيالو قالوا 3 إلى 9 فالأصل أن تكون بالتاء 3 إلى 9 أصل من النبر بتأمه النار لمن لتوافق نظائرها بتوجان أن تسمعنا بدي 3 سن البتاء سن رجع 4 5 سن مع الموافقة رجع للجو زمران فرقان أمة فاستصحب الأصل مع المذكر لتقدم رتبته الأصل مالك مقارنة بالتاء السنة قدانينو أصل ومان قرال ومذكر قال مذكر رتبة من تلونال خلقة مقدم رتبة بالشفاء خلقة كهوانا كادم ما يقدم رجبه يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها فلذي رتبة مقدم سلهنا الأصل كون هذه الألفاظ بالثلاثة أصل مذكر قال تقول عنينه فاستصحب الأصل مع المذكر لتقدم وحذفت أي التاء مالتنا مع المؤنث للفرق እንግዲህ አስሉ ሙዘከር ጋር በተአ ተጠቀምነው በኋላ ሙአነስ ሲመጣ በተእኒት ላይ እንድትመራ ታይቱ ብለን ሙአነሱም ጋር ብንጨምራት ምን ሊሆንብን ነው ሊመሳሰል ሆነ ስለዚህ አስሉን ሙዘከር ጋር ሩትባው ሙተቀድም ነው ብለን እስቲስሐብ ስላረግ ሙአነሱ ያለ ታአ የቀረው ለዚህ ነው በሚል መልስ አቅርበዋል ይላል انتهى كلامه رحمه الله قدم مغبياو ላይ እንዳልኩት ومحل ما ذكره المؤلف አሁን ያልናቸው ከ3 እስከ 9 على خلاف القياس ነው ጀሪ የሚያረጉት የማለቱ ቦታ اذا كان المعدود مذكورا معدود من ሲሆን ነው ከተዘከረ የሚቆጠረው ነገር اما بكونه تمييزا واما كذا مضاف اليه የሆነ ወይ ደግሞ ተሚዝ መንሱብ ሆኖ የሚቆጠረው አካል ከመጣ ነው መዝኩር ከሆነ ነው አሉ في الكلام فإن حذف جاز حذف التاء مع المذكر يتشالل لا خلافهم يتشالل كما في الحديث حديث صحيح نو في الصحيح في صحيح البخاري في صحيح الإمام مسلم اتفق علينا يالو نبروا تساستوال بلن تندي هرجنا الكاوم بافيت بخاري لا يلم حديثه مسلم من يتزجبوت እንግዲህ አቡ ዳውድ ላይ ማሸርህ ያሳልፈናል እዛ ላይ ሙራጃ واتبعه بست من شوال قالوا من صام رمضان واتبعه بست من شوال من حديث ابي امامه وغيره كليلوችም صحابي ተወርቷል ተብሏል طيب واتبعه بست من شوال شاهد الزهلاي ስለዚህ አሁን አያም የሚለው ስላልመጣ قدموا 8 أيام بلن نبر ما أيام ميلو سلامت معدود أهون أيام سلالمت 60 مليون من أرجو ذكروا نبي الله صلى الله عليه وسلم مذكر عرب تعلمتم ب6 على له عندن بلت ملبس سوون قدي قدم يالنون حق ብቻ ያዘ ይሄ ለፍዝ ምን አለበት ሊል ይችላል وفعلا قيل ሚሉ ሰዎች አሉ እንግዲህ ቁርአን ላይ ያረበኛ ችግር አለ ሐዲስ ላይ ያረበኛ ችግር አለ ያለ ሙስተሽሪክ የሚባሉት አንዳንድ መስአላ ያውቁና ويغيب عنهم اشياء كثيره ጣን እናረጋለን ይላሉ وطعم يرجع ويعود عليه ስለዚህ እዚህ ላይ ዲሲቲን ያሉት ማዕዱዱ ስላልመጣ ነው وحكى الفراء نائمة النحو ነው ይሄ ሰውዬ أفطرنا 5 معدود ስላልተዘከረ እንግዲህ የሚጾመው ቀን ነው ማታ ይጾም أفطرنا 5 من أرجيالنا تايتو
ቃላት ሙዘከር ላይ ስለዚህ معدود ثلاثة تذكرنا متو بيهن جن أفطرنا 5 أيام يتعين الاتيان بالتاء لكن معدود قال تذكر كمذكر تاء متعال يتشالال يعني قدتا يهنا لمن لو معدود سيذكرنا والقسم الثالث ما له حالتان من ألفاظ العدد سوستين عينك ولت حالك يعلو تعالى وهو لفظ العشرة 10 مثلو قالناتها الركبت مع الآحاد أحد وشقا آحاد ملو انقدي يا أحد جمع سبب أسباب من الجمع آحاد أفعلنا وزنه آحاد جرت على القياس فتذكر مع المذكر وتؤنث مع المؤنث قدم من قدام مثل لا ينداين من تلاله نحو عندي 11 رجلا مدي أحد أو إيه على القياس نمي متاو بلنا اثنان إن أحد طيب 11 رجلا أهون شهداتنا 10 لاي أحد قاسلة تركبي 10 من هنا تيازن جرت على القياس فحذف منها التاء تأنا النامتا 12 غلاما إرابو قدم اندالنا 11 مبتدا مؤخرنا عندي خبر واثناء ملو معطوفنا على ال من بمهن مبتدا بمهن إيه معرب الصدر نو بلنا العشرة نو مبنا اثناء معربنا ملحق بالجمع بالمثنى 13 عبدا 3 انقدي مطلقا على خلاف القياسات بلنا له سوان جرسنا الآن يا 10 نو يابرارو يالو 13 عبدا وهكذا إلى 19 بتذكير 10 في المذكر تذكيرها ما تأن بمتون ونحو عندي 11 أمة 12 و13 جارية وهكذا إلى 19 بتأنيث 10 بالمؤنث أي بزيادة التاء فيها ثلاث 10 ملو لفظ ولت حالة عندنا مع الآحاد كتركبه وندالنا من دنهم هنا على القياس هنا ولتني حالة وإن أفردت جرت بخلاف القياس ودنا ما لتقبان من 3 إلى 9 ودالنا قدم الناس قاعد تقبال مفردة كون فتؤنث مع المذكر تأتي على المالتنا معدود مذكر كهنا يا بشرط ذكر المعدود لنا هنا وتذكر مع المؤنث طيب فتؤنث مع المذكر تعالي جواباتنا وتذكر مع المؤنث تأتي للتور نحو عندي 10 رجال بالتاء 10 شنو لا انجدي من يبقى لبلنا المهم على فولاي ود 3 حركات يبقى من الاسال و10 نسوة بتركها የኛ ይጽፋል መሰል በስክሪፕቶ ተነስቶ ይመስለኛል 10 نسوة ነው የሚለው የኛ ንስኻ ስለዚህ ይጣላል بتركها እያለ እንደ ታይት ይጽፋል بتركها ማለት ይሄ ዶሚሩ የሚመለሰው ወደ ታይቱ عندي 10 رجال و10 نسوة وأما قوله تعالى من جاء بالحسنة فله 10 أمثالها لببالو مدي اعتبار متدرجው ደግሞ ምኑ ነው ብለና التذكير والتأنيث مفرد هنا ولا جمع يا أمثال يمثل جمع مثل ምንድነው مذكر ነው مؤنث ነው مذكر ስለዚህ እዚህ ላይ من جاء بالحسنة فله 10 أمثالها ሲል አሁን ያልነውን ቃዒዳ ይخልፍ የለ ቢባል እንግዲህ መልስ አንድ ሁለት መልስ ያመጣሉ طيب يزه መልሱ አሉ الآية 60 بعد 100 من سورة الأنعام فعلى حذف مضاف إذا لا يتطالب مضاف على ምንድን ነበር ቢመጣ
أي 10 حسنات أمثالها سلزه 10 ياله مضاف هنا ودمانه ودز حسنات ودالو حسنات ደግሞ مفردوا ምንድነው حسنا ነው አይደል حسنا ምንድነው مؤنثة ስለሆነች على القاعده ነው ጀሪ ያረገው ስለዚህ مخالفه የለውም ቅድም ያልነውን አንደኛ ጀዋብ ይሄ أو يكتسب فيه المضاف እዚህ ተርኪብ ላይ مضاف ወስዶ ሊሆን ይችላል من المضاف إليه كمضاف إليه وسدوال من التأنيث بمضاف كمضاف إليه ብዙ ነገሮች ይወስዳል ተብሏል ከነዛ መካከል ምንን ይወስዳል ብለዋል ተأنيثን ይወስዳል ስለዚህ አምሳል የሚለው ወደ ማን ተጠግቷል ሀ አይደል ምን ሀ በሚረል ተذكرና ተأنيثና ተأنيث ስለሆነች ከዚህ ከሃይቱ አምሳል ተأنيثን ስለወሰደ ኢክቲሳብ ስላረገ 10 ላይ ታ ያልገባቸው ለዛ ነው በሁለቱ በኩል ሲሆን እንግዲህ ቃዒዳውን ምን አላረገም ይያሉ አልخلفም جرى على القاعده المشهور በዛው በተጸደቀው ቃዒዳ ላይ ነው የመጣው አሉ تنبيه አንጨርሰውም እንጀምረው صرحوا بأن ألفاظ العدد المفتقرة إلى تمييز لا يثنى منها ولا يجمع إلا 100 و1000 إيه لا قاعدة لنقرنا نقول تنبيه بلو تنبيه لغة اصطلاحا عرفوا في مطلع الكتاب تنبيه مجمّرة تنبيه سناقة نزالة يعرفنا من مالة عندنا لغة اصطلاحا نزالة ملس بلو يتايل معنا أون من دين يالوت أئمة هذا الشأن ألفاظ العدد هنا وده تمييز የሚያስፈልጋቸው ከሆኑ ቃላቶቹ ወደ ተስኒያና ወደ ጀምዕ አይቻልም እነሱን ተስኒያና ጀምዕ ማድረግ መቶንና ማን ሲቀሩ አሉ መቶና ሺህ ሲቀሩ ከነዚህ ሌላ ያለ እነ 20 ሆነ እነ 30 ሌሎችም ሆኑ አይሰኑም አይጀመዑም ብለው ተስሪህ አርገዋል وأن ال20 وأخواتها 20 እስከ 90 ብለና አخوات ነظائر ማለት ነው 20 እና ቢጤዎቿ ደግሞ اذا استعملت مع النيف قبلها ለበሉ ከ20 በፊት እንግዲህ ነይፍ ማለት ጎደሎ ቁጥር ማለት ነው 1 3 الى 9 ከተጠቀሟት 20 እና የ20 አخوات وجب عطفها بالواو 20 كذلك 30 40 ከሷ በፊት ነይፍ ካመጣ ምን ማለት ግዴታ ነው ብለው ተስሪህ አድርገዋል 21 ወይ ደግሞ 24 30 እየተባለ በዋው መታዓطፉ 20 እና አخواتها ነይፍ ጋር ከሷ በፊት መጣ ነይፍ ጋር ከተጠቀሟት ይሄንንም ግዴታ ነው ብለው ተናግረዋል وقضيه ذلك ይሄን ማለታቸው የሚያስፈርደው أنه لا يقال حادي 20 ولا ثاني 20 وهكذا من غير عطف የሚባለው الحادي والعشرون أو الثاني والعشرون ነው እንጂ حادي 20 ثاني 20 ማለት እንደማይቻል ነው የሚያስፈርደው ይሃባባላቸው በዋው በነይፍ ጋር قبلها ከተጠቀሟት 20 እና አخواتها በዋው ማዕጠፍ ግዴታ ነው ሲሉ ይሄ አባባል ክልክል እንደሆነ ነው وكذا لا يقال ثالث 20 كذا بإضافة ثالث 20 كذا አይባልም ولا رابع 20 كذا لا بصيغة التثنية ولا الجمع ثالث 20 قال እንግዲህ جمع ይሉታል ملحق بالجمع 20 ራዋን ደግሞ ከፈተን ምን ሊሆን ነው مثلا እንደዛ አይባልም لا بصيغة التثنية ولا الجمع እንግዲህ رايتون كمفتحنا كمكسر ነው የምንረዳው وبذلك أهم بالنو صرح العلامة شمس الدين محمد بن أبي الفتح البعلي تلميذ العلامة ابن مالك أهم بالنو عندما يبال رابع 20 كذا وثالث 20 كذا مالات عندما يتشال ياون يتتكسوا يا ابن مالك تلميذ السوء تصريح تناقروا فقال في تعليقة له تعليق مالت مدي هنا تعليق صفو من على ذا تعليق عليه إنه جرى في بعض المحافل بدمشق المحروسة دمشق እንግዲህ عاصمة سوريا دمشق ይባላል محروسة ማለት እንግዲህ
المحفوظة دعاء ليون يشلال ويم إخبار ليون يشلال تطبقت مالتنا إذا محافل يا محفل جمعنا سبسبا لاي سوت بذا بالوبت ساعات من تكستي إلال ببعد المحافل كلام جرى لم يلو فعلنا وكلام في كتاب فلا دبداب أرخ يا دبداب من تبلو تصفوا على دبداب ولا برابع 20 رمضان دبداب تصفوا إذا محفل الليل الراسين قارئوا الكتاب يعني دبدابون ميقراو እንግዲህ رابع 20 رمضان تبلو تصفوا تاريخ تصفوا بتا فقرأ القارئ የሚያነበው ምን ብሎ አነበበው 20 بفتح الراء رابع 20 رمضان ብሎ راውን ፈትሆ በምን ማለት ነው በተስኒያ መልኩ አነበበ فرد عليه انما هو 20 بكسر الراء 20 بلا تانب من بلا هنبالو 20 بلا هنب يه 20 የሚለው ያው ኑኑ ተጥሎ ለኢዳፋ ወደ ማን ተጠግቶ ነው ልልት ነው ወደ ረመዳን ተጠግቶ ይሄ ደግሞ አይሆንም ምክንያቱም ከሱ በፊት ምን ተዘከረ ይያልን ነው እኛ ያለው ነይብ ተዘከረ ከ20 በፊት ስለዚህ የአይነት ተርኪብ እንግዲህ غلط ነው ሊሉ ነው አንጨርሰው የሚያልኩት ለዛ ነው نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك نبينا محمد وآله وصحبه أجمعين